Bonsoir chers élèves. Donc aujourd'hui on va essayer de terminer notre chapitre, donc le chapitre 2, échange gazeux chlorophyllien et rôle des stomates chlorophylliens. Donc les séances précédentes, on a parlé on a essayé de mettre en évidence l'absorption l'absorption de l'oxygène ou de CO2. On a mis en évidence les échanges gazeux chlorophylliens entre les plantes et le milieu extérieur. On a dit que ces échanges gazeux, ils présentent quoi? Ils présentent ce qu'on appelle soit la photosynthèse, le jour, ou la nuit, c'est la respiration. Cette intensité photosynthétique, il peut être mesuré en mesurant la quantité, comme on a déjà vu, la quantité de CO2 absorbée ou l'oxygène dégagé par minute par kilogramme de matière sec. Cette intensité photosynthétique est influencée par plusieurs facteurs tels que le dioxyde, la concentration, la teneur de CO2, la intensité lumineuse et la température. Les échanges gazeux qui se font entre la plante et le milieu extérieur, il peut être influencé par plusieurs facteurs tels que, bien sûr, l'intensité, l'intensité lumineuse, la température et la teneur en CO2 du milieu. Donc, ces échanges gazeux, bien sûr, les échanges gazeux, ça veut dire qu'il y a une communication entre l'intérieur de la plante et le milieu extérieur. Donc, cette communication, il doit avoir des tunnels ou des endroits où il y a ces échanges gazeux. Les échanges gazeux, par exemple, la sortie, l'entrée de CO2, d'oxygène, etc. Donc, on a pu mettre en évidence la présence des ouvertures au niveau de quoi? Au niveau des feuilles des plantes. Ces ouvertures, on les a appelées bien sûr les stomates. Donc les stomates comme on a la figure, ce sont des stomates. يعني ملي كنشوفوا اي plante chlorophyllien, il y a des ouvertures, soit pour la face, il y a des plantes qui ont ces stomates dans la face inférieure, la face supérieure, les deux faces, et suivant la nature, l'espèce de la plante. La plante qui est dans un milieu désertique ou dans un milieu bien sûr etc. Donc on a des ouvertures qui sont les stomates. Donc deux cellules, ce sont deux cellules qu'on appelle les deux cellules stomatiques. C'est l'ostiole ou bien sûr qu'il y a d'autres cellules qu'on les appelle bien sûr les cellules de l'épiderme. Donc la vue les stomates. Les stomates, مباشرة مور الاستومات كاين هنا دي شامبر كون ابل لي شامبر سو ستوماتيك. يعني هنا فين كيتجمعوا لي غاز. ملي كنقولوا لي غاز يعني عندنا لو سي او 2 لوكسيجين اي لا فابور دو. دونك شفنا المره اللي فاتت هاد لا ستركتور هضرنا عليها قلنا سو سون دي ستركتور كي سون بيان سور يعني سو سون دي ستركتور كي سون ادابتي aux échanges gazeux. حنا بيناها. دونك اليوم لا بارتي الثانيه ديال هاد لاكتيفيتي هادي سي الميكانيزم. يعني هاد الاستومات كما قلنا كما كتشوفوا دابا شفنا هاد لاكتيفيتي هادي هنايا لو ميكانيزم دوفرتور. يعني هاد لي ستومات ils sont capables de s'ouvrir ou de se fermer suivant les conditions du milieu. يعني هاد لي ستومات يقدروا يتسدوا ويقدروا يتفتحوا. دونك باش يتسدوا ويتفتحوا بيان سور حنا غنحاولوا نشوفوا quel est le mécanisme qui permet à ces deux cellules de s'ouvrir ou de se fermer. Donc هنا عندنا bien sûr هادو les deux cellules stomatiques. كما كتشوفوا ce sont deux cellules اللي فيهم لا فاكيول فيهم bien sûr le noyau. وهنا عندنا واحد bien sûr هضرنا عليه هنايا. دونك عندنا واحد لا باروا اللي كاين في هاد البلاصه هادي. دونك كما كتشوفوا هنا هاد السيستم ستومات كي اوفرت. وهنا ستومات اللي هو bien sûr qui est fermé. Donc هادو les deux structures اللي عندكم هنايا. Selon les conditions extérieures, les cellules stomatiques prennent deux aspects. Figure 1, ce sont des stomates ouverts, ou ce sont des stomates qui sont fermés. Donc bien sûr d'abord on va comparer les deux états des stomates et proposer une explication de la différence observée. Donc فوقاش كيتسدوا هاد لي ستومات وفوقاش كيتفتحوا. دونك كما كتشوفوا هنايا الا لاحظتوا لا فاكيول الا قارنا درنا ان كومباريزون لا فاكيول ديال هذه كيفاش دايره
يعني il s'étale sur toute la cellule, ça veut dire que la vacuole elle est remplie. يعني أن هاد la cellule هذه كي دايرة c'est une cellule turgescente. Donc c'est une cellule turgescente. Par contre هنا كنلاحظوا بأن la vacuole elle est réduite. Donc c'est une cellule اللي هما ستومات. يعني فوقاش غتكون الستومات ouvert. ملي غيكونوا هاد les deux cellules ملي غيكونوا هاد les deux cellules turgescentes يعني عامرين بالماء. يعني هنا غنهضروا غادي اش كيوقع يعني الستومات كتفتح. ملي كيكونوا لي سيلول يعني بلاسموليزي لي ستومات بيان سور الا كان الماء صافي كيهضر على ان البلونط عندها الماء. يعني هنا لان لي ستومات قلنا ماشي غير كيدوزو غير لو CO2 والاكسجين ولكن كيدوزو حتى لا فابور دو. ils ont un rôle très important dans يعني la montée ديال la sève brute depuis les racines vers les feuilles et les différentes parties de la plante. يعني من هنا كيخرج لا فابور دو. يعني النبته ملي كيكون عندها الماء موجود بيان سور الماء غيبدا يخرج بطريقه عاديه. ولكن اون فوا غيولي عندها ان ديفيسيت يعني خصها دير. والحراره باغ اكزومبل ملي كتكون عندك الحراره يعني هاد لي ستومات خصهم يتسدوا. علاش؟ باش نمنعوا يعني ليفابوراسيون دو لو باش ما يخرجش لا فابور دو وبالتالي غينقص لو في لا بلونط وغادي تموت. دونك هادو هما يعني علاش قلنا لا ستومات هنا لي ستومات سون هاد لا ستومات فيرمي وهنا لي اوفر. دونك دابا لو ميكانيزم يعني هادو ملي كيتفتحوا اش كيوقع لهذا يعني بحال بغينا نقولوا اللي كنهضروا على ديك لا بويل اللي كنديروا في الاخر. يعني ملي كتنفخ بيان سور هادو كيتجروا هاد لي دو لان هادو سو سون دو باروا كي سون دور. يعني ملي كتنفخ هاد لا سيلول كتجر هاد لي دو باروا بالتالي كيتفتح لوستيول. ولكن ملي يعني كيوقع لها كتولي بلاسموليزي يعني كتفش كيوقع هادو بحال كيتسدوا. يعني بغينا نقولوا هادو بحال لي سون دور. ملي كتنفخ لا بلونط كيتجروا جنب بجوج وبالتالي كتفتح لاستيول. ولكن ملي كيكون عندك ان سيلول ولا هاد لي سيلول هادو كيوليو بلاسموليزي صافي دير كوا بلاسموليزي يعني ما بقاش الماء يعني خص لوستيول تسد. دونك كيتسد لوستيول وبالتالي كيتسد هاد لوفيرتور هادي باش يعني لا بلونط ما تبقاش بلوس دو يعني دو فابور دو ما تبقاش بلوس دو فابور دو. يعني باش لا بلونط تبقى حيه لان لا بلونط الا فقدات الماء ديالها غادي تموت. بيان سور يوقع لها واحد لو ديسيشمون بيان سور يوقع لها لو فليتريسمون. دونك هادشي اللي قالوا لنا لا كومباري. دونك حنا درنا لا كومباريزون. constate que la forme de l'ostiole change suivant l'aspect des cellules stomatiques. Lorsque les cellules stomatiques sont plasmolisées, les pressions osmotiques intracellulaires élevées, les parois opposées à l'ostiole déforment ces cellules et le stomate va s'ouvrir, alors va s'ouvrir. هادشي اللي كاين دابا. هاد ملي غادي تكون يعني هاد لا سيلول ملي غتكون عامره غادي تجبد يعني غتجر معها هاد لي دو باروا اللي عندكم هنا وغتفتح لوستيول. ولكن ملي كيخرج منها الماء كتولي بلاسموليزي. علاش كيوقع لهاد لي دو كيرجعوا بيناتهم بحال بغينا نقولوا كيغلبوا على هاد الاخر وكتسد هاد لوفيرتور هادي وكيعطينا اون ستومات اللي هي فيرمي. Lorsque les cellules stomatiques sont turgescentes, faible pression osmotique intracellulaire, les parois opposées à l'ostiole se réduisent et le stomate va alors se fermer. Donc هذا هو لو ميكانيزم يعني. وبيان سور شنو كيخلي هاد لا سيلول تكون ملي كيكون الماء موجود هذا كتكون فيها الماء مزيان. ولكن اون فوا كينقص الماء يعني هاد لا سيلول كيخرج منها الماء داك الماء اللي كاين في هاد لي سيلول il sera récupéré par les cellules de l'épiderme وبالتالي غينقص الماء هنايا. وبالتالي ملي غنقولوا خرج الماء يعني لا بريسيون اوسموتيك غادي يتزاد هنا وبالتالي غيخرج. دونك ملي غينقص الماء بجوج غيخرج الماء من هنا وبالتالي غيعطينا اون اوفرتور دو ستومات. دونك هذا هو اللي ممكن هذا هو لو ميكانيزم دوفرتور اي دو فيرميتور دي ستومات. دونك دابا هاد لي ستومات هادو ils sont influencés par plusieurs facteurs. Donc les facteurs, l'ouverture et la fermeture, les facteurs influençant sur le fonctionnement des stomates. L'ouverture et la fermeture des stomates est sous contrôle, sont sous contrôle de plusieurs facteurs externes tels que quoi? شكون كيأثر على l'ouverture ou la fermeture des stomates? L'éclairement. إضاءة. يعني ملي كيكون لا lumière كثير يعني il favorise l'ouverture des stomates. L'humidité, إلا كانت l'humidité كيتفتحوا du sol ou de l'air. بحال ملي كيكون عندك ما كتكونش ليميديتي يعني كيكون واحد الكليما اللي هو ساك يعني بيان سور باش ما تفقدش لا بلونط الماء ديالها كتسد لي ستومات. il ferme ses stomates. ثم عندنا la température au-delà de 25 degrés généralement les stomates sont fermés. par exemple دابا لي بلونط اللي كنلقاو عندنا par exemple هنا يعني ان لي ستومات يعني ملي كتكون عندك لا تمبيراتور فوق 25 لا بلونط اش كدير كتسد لي ستومات ديالها يعني بحال دابا في 12 النهار يعني لا بلوبار ديال لي ستومات كيحاولوا انهم يتسدوا. يعني تقول لي ولكن ماشي كاملين ضروري كيبقى دائما كيلكو ستومات كيبقاو يعني اوفيرت. وراه كاين كاع ان كا اكسبسيونيل ديال هاد لي بلونط اللي كيكون
لي ستومات كيتحلوا غير في الليل. يعني وغتقول لي بما ان لي ستومات كيتحلوا في الليل، ملي غادي تجيب لا بلانت كي غدير لا فوتوسانتيز، اذا كتاخذ داك السي او 2 كتفيكسيه في الليل. في الليل كتاخذ السي او 2، في النهار كتسد لان الحراره كتكون كثيره، كتشد داك السي او 2 اللي هي فيكساتو، عاد في الليل اللي كيتسموا لي بلونت سيكات، عاد في الليل كتعاود تطلق داك السي او 2 في النهار باش ملي كيكون لا لوميير باش كدير لا فوتوسانتيز. دونك عندنا عاوتاني le vent حتى هو peut favoriser la transpiration et donc la fourniture des stomacs. Donc هنا غادي تسالى هاد بيان سور هاد لا لو شابيتر هذا هو la dernière partie de ce chapitre.